ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ ئۆزى بىر مەزمۇندا. ئەسلى بەش پارچە ماقالە ئىدى. مەن سىلەرگە بۇنىڭ بەشىنچى پارچىسىنى تەرجىمە قىلىپ ئىشلەپ ئېلىپ كەلدىم. بۇ مەخسۇس بىز بۇرۇن تولا سۆزلىگەن، لېكىن ئېيتقاندا نەتىجە كۆرمەي تاشلىۋەتكەن ساھە، جۇڭگونىڭ ئىقتىسادىي ساھەسىگە مۇناسىۋەتلىك. مەن شۇڭا بۈگۈن ۋەتەنداشلىرىمنىڭ بۇ مەسىلىگە چوڭقۇر دىققەت قىلىشىنى ھەمدە ئاخىرىدىكى بىر خەۋەردە كۆرسىتىلگەندەك، بۇ ئىقتىساد بىلەن ئاخىرىدىكى خەۋەردىكى مەزمۇننىڭ ئۆزئارا مۇناسىۋىتىنى تەتقىق قىلىشنى ۋەتەنداشلىرىمغا ھاۋالە قىلىمەن. بىرىنچى، مۇنداق ئىكەن، مەن ئەۋۋەل بۇنى تونۇشتۇراي. ئىقتىساد. بۇ توغرىدا يازغان، ماقالە يازغان كىشى مەنزۇ يۇڭشى دېگەن كىشى، جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ 2017-يىلى جۇڭگو ئىقتىسادى ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى. بىرىنچى. 2017-يىلى 10-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتى. ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى 30 يىللىق بوران چاپقان. ئىككىنچى، 2017-يىلى 10-ئاينىڭ 24-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتى. ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى پىشاڭ ئاخىرقى چەككە يەتتى. ئۈچىنچى، بۇ ئۈچىنچى، 2017-يىل 10-ئاينىڭ 26-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتى. ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى ھالاكەتكە ئېلىپ بارغۇچى قەرز. تۆتىنچىسى، 2017-يىل 10-ئاينىڭ 28-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى ئەڭ ئاخىرقى مەرسىيە ناخشىسى، يەنى زېكرە توۋلاش. بەشىنچى، بۇ 2017-يىل 10-ئاينىڭ 29-كۈنى يۇقىرىقى ماقالىلەر قاتارىدا جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. بەش بابلىق ماقالە، ئەسلى بىر كىتاب بولۇشى تېگىشلىككەن، مەن شۇنىڭ ئىچىدە سىلەرگە بەشىنچى بابىنى تەرجىمە قىلىپ ئىشلەپ ئېلىپ كەلدىم، ۋەتەنداشلىرىم. مەن سىلەرگە بۇ لېكسىيەنى تۆۋەندىكىدەك يەتكۈزىمەن. بىرىنچى، بۇ ماۋزۇ، ئەمدى سۆزلەيدىغان رەسمىي ماۋزۇ، ھەرىكەتتىن توختىغان پۇل بېسىش ماشىنىسى. ئاخىرقى باب، يەنى بەشىنچى باب، ئەڭ ئاخىرقى مەرسىيە ناخشىسى. ماۋزۇلۇق ماقالە ئاپتورى مەنزۇ يۇڭشى. 10-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دىققەت، ۋەتەندىشىم، مۇشۇ باشتىكى بىر ئابزاسقا باشقا دىققەت قىلمىساڭلارمۇ، باشتىكى بىر ئابزاسقا دىققەت قىلىڭلار، ۋەتەندىشىم. 2014-يىلى 10-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى QE، يەنى پۇل بېسىش ماشىنىسىنى توختاتقانلىقىنى جاكارلىدى. 2014-يىل، تەكرارلايمەن، 10-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى QE، يەنى پۇل بېسىش ماشىنىسىنى توختاتقانلىقىنى جاكارلىدى. بۇنىڭ ئىنگلىز ئىسمى مۇنداق ئوقۇلىدىكەن، ئاھاڭىم توغرا بولمىسا ماڭلاپ قويۇڭلار. كۋانتىتەيتىۋ ئىزىڭ. بۇ خىتايچىغا نېمە دەپ تەرجىمە قىلىنىپتۇ دېسەڭلار، لياڭخۇا كۇەنسۇڭ. بۇنىڭ ئىقتىسادتىكى تېرمىنى، ئىقتىساد ساھەسىدىكى ئۇقۇمى نېمە، مەن بىلمەيدىكەنمەن، كەچۈرۈڭلار، مەن ئىقتىسادشۇناس ئادەم ئەمەس. كەچۈرۈڭلار، شۇڭا بۇ لياڭخۇا كۇەنسۇڭ دېگەننى قويۇۋېتىش دەپلا تەرجىمە قىلدىم. ئەمدى قالغىنىنى سىلەر ئاڭلايسىلەر. مانا بۇ بىر ئابزاسقا قاراڭلار. يەنى مەركىزىي بانكا بىۋاسىتە پۇل بېسىپ، زايوم سېتىۋالىدۇ. يەنى قەرز پۇلنى ئاساس قىلىپ پۇل بېسىپ چىقىرىدۇ. يەنى قەرز پۇلنى ئاساس قىلىپ پۇل بېسىپ چىقىرىدۇ. دۆلەتنىڭ ئىناۋىتىنى پۇلغا تام تىيەك قىلىدۇ. QE نى توختىتىش ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۆزىنىڭ چوڭ دۆلەت ئۆتەشكە تېگىشلىك مەسئۇلىيىتىدىن ۋاز كەچكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. دۆلەت قەرزىنى كېڭەيتىش ئۈچۈن ئەمدى پۇل بېسىپ چىقارمايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئاجىزلىشىپ قالغان دۇنيا ئىقتىسادىنى يۆلەپ ئاۋارە بولمايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. دىققەت، ۋەتەندىشىم، يۇقىرىقى ئابزاسقا جۇمۇ. 2017-يىلى 1-ئايغا كەلگەندە پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇپلا توغرىدىن توغرا شۇنداق دېدى. يوشۇرۇپ قويۇلغان سۆزى بارلارنىڭ ھەممىسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. ئامېرىكا پەقەت ئامېرىكىلىقنىڭ دۆلىتىدۇر. پۈتۈن دۇنيانىڭ دۆلىتى ئەمەس. دوللار ئامېرىكىغا قايتىپ كېلىشى كېرەك. سانائەت تورلىرى ئامېرىكىدا قېلىشى، ئامېرىكىدا قۇرۇلۇشى كېرەك. بارلىق بايلىقتىن ئاۋۋال ئامېرىكىلىقلار پايدىلىنىشى كېرەك. بۇ جەھەتتە پىرېزىدېنت ترامپنىڭ ئىپادىسى سىياسەتتە توغرا بولۇشقا مۇۋاپىق كەلمەيتتى. ئۇنىۋېرسال ماشىنىسازلىق چەت ئەلگە چىقىپ، زاۋۇت قۇرماقچى بولۇۋىدى. پىرېزىدېنت ترامپ ئوچۇق ئاشكارا تەنقىد قىلغاندىن كېيىن، ئۇنىۋېرسال ماشىنىسازلىق شىركەتلىرى ئامېرىكىنىڭ پاي چېكىنىڭ باھاسى بىراقلا چۈشۈپ كەتتى. ئاخىرى زاۋۇت ئامېرىكىغا قايتىپ كېلىشنى جاكارلىدى. ئاتالمىش يەر شارلىشىش سىياسەت توغرىلىقى پىرېزىدېنت ترامپنىڭ نەزىرىدە پۈتۈنلەي دېگۈدەك بىردىۋە ئەخلەت ئىدى. دوللار دەۋرى شۇنىڭدىن باشلاپ ئاخىرلاشتى. بىراق پۈتۈن يەر شارى ئىقتىسادى شۇ كۈندىن باشلاپ يېپيېڭى بىر دەۋرگە كىرىپ كەلدى. يەر شارلىشىشنىڭ قارشى تەرىپىگە يۈزلەنگەن بىر دەۋر باشلاندى. بۇرۇن يەر شارلىشىش ئوڭ تاناسىپلا ئوڭ يۆنىلىشتە ماڭغان بولسا، ئەمدىلىكتە يەر شارلىشىشقا قارشى تۇرۇش تەتۈر يۆنىلىشكە ماڭدى. يۈزلەنگەن بىر دەۋر باشلاندى. بۇ يەرگە كەلگەندە ئاپتور مۇنداق دەيدۇ: بىرىنچى بابتا سۆزلەنگەن مەزمۇنلارنى كۆرۈپ قويۇڭلار. يەر شارى سودا تىجارىتى شۇنىڭ ئۈچۈن قانات يايدۇرۇلدىكى ھازىرغىچە دەيدۇ. ئاۋۋالقى مەزگىلدە پۈتۈنلەي دۆلەت ئىناۋىتىگە ئىگە پۇل، پونت ستېرلىنغا تايانغان بولسا، كېيىنكى مەزگىللەردە بولسا دوللار كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ، پونت ستېرلىننىڭ ئورنىغا ئۆتۈپ، يەر شارلىشىشنىڭ ئىقتىسادىي رامكىسىنى شەكىللەندۈردى. بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا قارىتىلغانمىدۇ؟ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئەنگلىيە ھۆكۈمران ئىدىغۇ دۇنيا. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئەنگلىيە 60تىن ئارتۇق مۇستەملىكىسىدىن ئايرىلىپ قالدى تەخمىنەن. شۇ ۋاقىتتا پونت ستېرلىڭ دۇنيانىڭ ئىقتىسادىغا كېرەك بولغان پۇل بولدى. ئەنگلىيە سەپتىن چىققاندىن كېيىن 20-ئەسىرنىڭ باشلىرىدىن، 20-ئەسىرنىڭ 40-يىلى، 50-يىللىرىدىن باشلاپ، بۇرۇنلا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆتىدۇ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىپ، دوللارنى پونت ستېرلىڭنىڭ ئورنىغا قويدى دەيدۇ. يەر شارلىشىشنىڭ، ئامېرىكا پونت ستېرلىڭمۇ، ئامېرىكا دوللارى پونت ستېرلىڭنىڭ ئورنىغا ئۆتۈپ، يەر شارلىشىشنىڭ ئىقتىسادىي رامكىسىنى شەكىللەندۈردى. بەلكى جۇڭگو مۇشۇنداق يەر شارلىشىشتىن كۆپ پايدا ئالغان دۆلەتتۇر. بەلكى جۇڭگو مۇشۇنداق يەر شارلىشىشتىن كۆپ پايدا ئالغان دۆلەتتۇر. ھازىر يەر شارلىشىشنىڭ يۈزلىنىشى كەينىگە بۇرالدى. چەت ئەل مەبلىغى جۇڭگودىن چېكىنىپ، ئامېرىكا ۋە ياۋروپاغا قايتىپ كەلدى. دىققەت! ھازىر يەر شارلىشىشنىڭ يۈزلىنىشى كەينىگە بۇرالدى. چەت ئەل مەبلىغى جۇڭگودىن چېكىنىپ، ئامېرىكا ۋە ياۋروپاغا قايتىپ كەلدى. جۇڭگونىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى شۇندىن ئېتىبارەن ئومۇميۈزلۈك تۆۋەنگە قاراپ سىيرىلىشقا باشلىدى. جۇڭگونىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى شۇ كۈندىن ئېتىبارەن ئومۇميۈزلۈك تۆۋەنگە قاراپ سىيرىلىشقا باشلىدى. 2014-يىلدىن باشلاپ جۇڭگونىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى ئومۇميۈزلۈك كاساتلىشىشقا يۈزلەندى. يەنى 2014-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى QE ياكى پۇل بېسىش ماشىنىسىنى توختاتتى. ما جۇڭگو ئىقتىسادىغا كۆرسىتىۋاتقان تەسىرىنى كۆرۈڭ جۇمۇ. كۆپ كىشىلەر بۇ توغرىدا سۆزلىمەيدۇ. مەنمۇ بۇرۇن بۇ توغرىدا سىلەرگە سۆزلىگەن ئەمەس. ئەندىلەتىن كېلىۋاتىدۇ جۇمۇ ۋەتەندىشىمنىڭ ماقالە. 2014-يىلدىن باشلاپ جۇڭگونىڭ سانائەت ئىشلەپچىقىرىشى ئومۇميۈزلۈك كاساتلىشىشقا يۈزلەندى. بارلىق ھەر تۈرلۈك خام ئەشيانىڭ باھاسى ئومۇميۈزلۈك چۈشۈشكە باشلىدى. بۇرمىلىق تۆمۈرنىڭ باھاسىنى مىسالغا ئالساق، مەسىلەن، بۇرمىلىق تۆمۈرنىڭ باھاسىنى مىسالغا ئالساق، 2014-يىلنىڭ دەسلەپكى ۋاقتىدا 1 توننا بۇرمىلىق تۆمۈر ياكى بۇرمىلىق سىملىق تۆمۈرنىڭ باھاسى 3500 يۈەن بولغان بولسا، يىل ئاخىرىغا كەلگەندە 1 توننا بۇرمىلىق سىمنىڭ باھاسى 2500 يۈەنگە چۈشۈپ قالدى. ئۇنىڭدىن كېيىن يەنە داۋاملىق چۈشۈپ، 2015-يىلى ئاخىرىدا 1 توننا بۇرمىلىق سىمنىڭ باھاسى 1800 يۈەنگە چۈشۈپ قالدى. ئاخىرىدا ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم، بۇرمىلىق تۆمۈر دېگەن ھېلىقى قۇرۇلۇشتا كۆرگەنغۇ سىلەر، چىقىرىپ قويىدىغان تۆمۈرلەر بارغۇ، ھەممىسىنىڭ نوچە، نوچە بولىدۇ. نونىڭ ئىچىگە سېمونت كىردى ئەمەسمۇ، تامغا چاپلىغان ۋاقىتتا، ئۇنى بۇرمىلىق تۆمۈر دەيدىكەن. مانا مۇشۇ بۇرمىلىق تۆمۈرنىڭ باھاسى 2015-يىلنىڭ ئاخىرىغا كەلگەندە 1800 يۈەنگە چۈشۈپ قالدى دەيدۇ. ئەمدى داۋامىنى ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.